السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیا اڄ دی ݙوجھی ویڈیو دے نال۔ اڄ تھوڑی دیر پہلے وی ہک ویڈیو بݨا کے میں اپلوڈ کیتی ہے، تے ہݨے سوشل میڈیا دے اُتے ہک افسوسناک ویڈیو ݙٹھی ہے۔ میں آکھیا جنہاں دوستاں دے نال شیئر کراں چا۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ اڄ کل سوشل میڈیا دا دور ہے، دستی جیڑھا نا خبر وائرل تھی ویندی ہے۔ تاں ساݙے ضلع ڈیرہ غازی خان دے وچ اڄ ہک انتہائی خوفناک قسم دی ڈکیتی تھی ہے، جیندے وچ کروڑاں روپے دا نقصان تھی ڳیا۔ تاں دوستو، اے جیڑھی ڈکیتی تھئی ہے، اے ہک مشہور و معروف شخصیت ضلع ڈیرہ غازی خان دے سردار محبوب خان لنگاہ، اس دے بھائی دے گھر اڄ چوری تھئی ہے، ڈاکہ، چوری میں کوں نہ آکھ سڳدا، ڈاکہ۔ اس دے گھر اڄ چھی ڈاکو داخل تھئن۔ ݙو موٹر سائیکلاں دے اُتے، 125 دے اُتے ہن، تے ہک بائیک جیڑھا ہے او لال رنگ دی ہے ݙسیندے پئن، تے ہک بائیک جیڑھا ہے او بلیک کلر دی ہے۔ انہاں ہیلمٹ پاتے ہوئے ہن، منہ دے اُتے رومال وغیرہ ٻدھے ہوئے ہن، ماسک وغیرہ کیتے ہوئے ہن، تے ساراں کول پسٹل ہے۔ گھر دے وچ داخل تھئن۔ اتھاں بڑا افسوس نال میکوں آکھݨا پوندا ہے کہ ہک معصوم بچہ جیڑھا ہݨ نوزائیدہ ہے، اوندے تے گن پوائنٹ رکھی نے، اوکوں گن پوائنٹ تے رکھ کے تے او آکھا نے گھر آلیاں کوں بھئی تجوری دیاں چابیاں ݙیو، نہیں تاں اساں اس بچے کوں مار ݙیسوں۔ ٻئی ہک بچی 4-5 سالاں دی، میں ہݨ اے ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی۔ بچی جیڑھے خوف زدہ تھی کے اپݨی والدہ در ونڄݨ لڳی، اوکوں وی تھپڑ مارا نے، اوکوں آکھا نے چپ کر کے ٻہہ تھی، نہیں تاں تیرے بی بی کوں مار ݙیسوں۔ بڑا افسوس لڳدا ہے یار کہ انہاں دی جیڑھی محبوب خان لنگاہ صاحب جیڑھی والدہ ہے، اس کوں وی سݨا ایویں سے بھئی کوئی تشدد کیتا نے، انہاں والیاں لہیاں نے، خواتین جتنی گھر دے وچ ہیں، تاں انہاں دے جیڑھے زیور انہاں پاتے ہوئے ہیں، او وی انہاں لہا گھدے نے، کنگݨ وغیرہ، مندریاں وغیرہ، جیڑھی چیز وی سونے دی ہے، تاں تقریباً 35 تولے سونا جیڑھا نا بݨدا پئے بقول انہاں دے۔ تے ہک ٻئی خبر وی چلدی پئی ہے کہ تقریباً بھئی 80 لکھ روپیہ ہے جیڑھا بھئی چوری تھئے۔ لیکن میں ویڈیو ہک ݙیہدا ٻیٹھا ہم، ہک بندہ ہے جیندا ناں ہے وسیم خان، انہاں the family member ہے۔ او آہدے پہلے میں اتھائیں کھڑوتا ہم تے وت میں اپݨے گھر تک ڳیاں۔ واپس میں جݙے آیا تاں ݙو بندے ٻاہروں موٹر سائیکلاں تے کھڑوتے، بھئی میں سمجھا اے سولر پلیٹاں آلے ہن جنہاں نا اے کوئی آئے ودن، ہیلمٹ وغیرہ انہاں ایویں پاتے ہوئے ہن۔ تے اس توں بعد بھئی میں آیا، اندر لڳا آیا، تو بچی روندی ٻیٹھی، میں اس بچی کول آیا تاں پچھوں جیڑھا نا پسٹل رکھ کے تے میکوں بھئی جیڑھا میں اپݨا اے رومال ہے میݙا، اس رومال دے نال میکوں ٻدھا نے ٻنھ کے تے میݙے تے کپڑا پا ݙتا نے۔ اس آکھیا چار ہن۔ لیکن انہاں دے وچ ہک ٻئی ہک نشاندہی تھئی ہے کہ انہاں دے وچ ہک ڈاکو جیڑھا ہئی، او تھوڑا لنگڑا کے ٹردا ہئی، لت ٹٹی ہوئی ہے یا جیویں مسئلہ بݨدا، ہک ڈاکو وچ لنگڑا کے ٹردا ہے۔ تے انہاں بھئی 15 توں 20 منٹ لائن، انہاں بے ڈکیتی کر کے سب چیز لٹ کے تے لڳے ڳئے۔ محبوب خان کوں اطلاع ݙتی نے، 15 تے اطلاع ݙتی نے، علی عمران ایس ایچ او صاحب موقع تے پہنچ ڳئے، پولیس دستی پہنچی ہے تے تفتیش جیڑھا نا انہاں شروع کر ݙتی اپݨی تحقیقات۔ تے محبوب خان لنگاہ صاحب وی تہاکوں پتہ ہے بھئی سعودی عرب نے، اتھوں انہاں دے ویڈیو پیغام ہے سارے صحافیاں کوں، سوشل میڈیا آلیاں کوں کہ میری آواز بلند کرو۔ تے ڳالھ اے ہے کہ میں اس ویڈیو دے اُتے میں دوستاں دے کمنٹس پڑھدا پیا ہاں، کہ جیڑھے کجھ کمنٹس ایسے ہن کہ جیڑھے پڑھے لکھے سارے نوجواناں کوں زیب نہیں ݙیندے۔ تساں ݙٹھا ہوسی کہ کجھ ݙیہاڑے پہلے اس دی ہک ویڈیو آئی کہ بھئی میں ہک عینک گھدی ہے، چشمہ گھدا ہے، جیڑھا 4000 ریال دا آندا ہے۔ 4000 ریال دا، تساں آپ اندازہ لاؤ اوندا چشمہ۔ تے اکثر دوست ایہو کمنٹ کریندے پئے ہن کہ یار اصل او ڈاکہ مارݨ تاں نہیں آئے، او تاں جیڑھا ایندا چشمہ آئی نا، او ایندا چشمے واسطے آئے ہن۔ بڑا قیمتی چشمہ آئی تے چشمے واسطے آئے۔ کوئی کیجھاں کمنٹس کریندا پئے، کوئی کیجھاں کمنٹس کریندا پئے۔ دوستاں کول ساݙی گزارش ہے کہ نقصان 1 روپے دے ہوئے تاں بندے کوں بڑی تکلیف تھیندی ہے۔ میری ݙو ترے دفعہ چوری تھئی ہے، یقین کرو میکوں بڑی تکلیف تھئی ہے۔ ہک تاں انسان دا رزق ویندا ہے، ݙوجھا بے عزتی ہوندی ہے۔ تے کہیں دے وی نقصان دے اتے انسان کوں جیڑھا ہے طنز نہیں کرݨا چاہیدا۔ اے ویلا ہر کہیں تے آ سڳدا ہے۔ ساݙے تے وی چھوٹیاں موٹیاں چوریاں تاں تقریباً ہر بندہ جیڑھا ہے نا بھڳتا ہی ودا ہے۔ تے اللہ پاک ایݙے وݙے نقصان توں ہر کہیں کوں محفوظ رکھے یار۔ بڑا افسوس لڳا ہے، دلی طور تے افسوس لڳا ہے۔ خاص طور تے اے جیڑھا خواتین دے نال جیڑھا اے سلوک کیتا ڳئے، اے یقین کرو قابل مذمت ہے۔ تے ساݙی ڈی پی او صاحب کولوں، آر پی او صاحب کولوں ساݙی گزارش اے ہے کہ اس کوں فی الفور ٹریس کیتا ونڄے انہاں ڈاکواں کوں۔ اگر انہاں کوں ٹریس نہ کیتا ڳیا تاں انہاں دا حوصلہ ودھ ویسی۔ اڄ اے اتھاں تہاکوں پتہ ہے بھئی اے 1.5، 2 کروڑ دے واردات ہے۔ تے اگر اڄ اس کوں ٹریس نہ کیتا ڳیا تاں کل کوں کوئی مزید نقصان وی کریسن۔ اور خدا نہ خواستہ، خدا نہ خواستہ ڈکیتی دے دوران اگر مزاحمت تھی ڳئی تاں اے کہیں بندے دا نقصان وی کریسن۔ تے دوستاں کول ساݙی گزارش ہے کہ مہربانی کرو، اے طنزیہ کمنٹس نہیں کرݨے چاہیدے۔ ہݨ اتنے او ظالم انسان ہن، درندے ہن، ہک معصوم ٻچی دے چہرے دے اتے جیڑھا تھپڑ مارݨ ہے یار، کیا اے انسانیت ہے؟ ہک معصوم ٻچہ یار، معصوم ٻچہ جیڑھا میرا خیال ہے کوئی مہینے یا 1.5 مہینے دا ہے، تے اوندے سر دے اتے پسٹل رکھݨا، اے انسانیت دی توہین ہے۔ اے انسان اے کم نہیں کر سڳدا۔ اے کوئی درندہ صفت انسان اے کم کر سڳدا ہے، باقی کوئی عام انسان اے کم نہیں کر سڳدا۔ تے چٹے ݙینہہ کوں، چٹے ݙینہہ دی اے واردات تھئی ہے۔ تے کیونکہ اے رچ فیملی ہئی، تاں صاف ظاہر ہے انہاں دے گھر سی سی ٹی وی کیمرے ہووݨے چاہیدن۔ اگر ہن تاں انہاں کوں جیڑھا نا ٹریس کریسن پولیس والے۔ تے باقی جیڑھی ڳلی دے وچ او نکلن، کیونکہ اے ہک جیڑھا علاقہ ہے، اس علاقے دے وچ مختلف لوگاں اپݨے گھراں دے وچ سی سی ٹی وی کیمرے لائے ہوئے، تے انشاءاللہ اے ٹریس تھی ویسن۔ باقی جیو فینسنگ تھی ونڄے، اس دے نال ہی پتہ لڳ ویسی کہ اتھاں اے کیڑھے کیڑھے نمبر ایکٹیو ہن، اس توں ہی پتہ لڳ سڳدا ہے۔ سی ڈی آر ہی کڈھیسن، سارا جیڑھا طریقہ کار ہے۔ اڄ کل تاں تفتیش کرݨ دے جدید ترین طریقے آ ڳئے۔ تے انشاءاللہ ساکوں پنجاب پولیس کولوں امید ہے کہ اس کوں اے لازمی ٹریس کریسن۔ چٹے ݙینہہ دی واردات ہے، ایندے عینی شاہد کئی ہوسن، جنہاں ڳلی چ انہاں کوں نکلدے وی ݙٹھا ہوسی۔ تے انشاءاللہ اے نشاندہی تھی ویسی، سی سی ٹی وی کیمرے کتھائیں نہ کتھائیں تے کیپچر ضرور تھیسن۔ تے ݙوجھا اے ہے کہ انہاں دا میرا ذاتی تجزیہ ہے کہ کوئی نہ کوئی سہولت کار انہاں دا لازمی ہے۔ ٻاہروں نہیں آئے، اے انہاں ڳلیاں دے وچ، اتھائیں محلاں دے وچ، اتھائیں اے غائب تھی ویسن۔ کیونکہ 15 تے اطلاع تھی کہ ناکہ بندی تاں ہر پاسے تھئی ہے۔ تے اس ناکہ بندی کول بچݨ واسطے لازمی لامحالہ او جیڑھا ہے نا، انہاں دا کوئی جیڑھا سہولت کار ہے، تاں او اپݨے سہولت کار کول لازمی جیڑھا نا او پناہ گھنسن۔ تے انشاءاللہ سہولت کار ہی ٹریس تھیسی، تے اے جیڑھے درندے ہن، اے وی ٹریس تھیسن۔ تے جیڑھے اتنے دیدہ دلیری نال آئن، اے کوئی انہاں دی پہلی واردات نہیں۔ اتنے کانفیڈنس نال آوݨا، چٹے ݙینہہ کوں واردات کرݨی، اے عام بندے دا کم تاں نہیں نا، اے پروفیشنل بندے دا کم ہے۔ اور صاف ظاہر ہے، اگر اے ایندی تحقیقات کیتی ونڄے تاں اے جیڑھے اتھاں CCTV کیمرے ہن، میݙی گزارش اے ہے کہ اے جیڑھے کجھ پچھلے چند ݙیہاڑاں دی وی اس دی CCTV footage check کیتی ونڄے، کیونکہ اے ریکی لازمی اس دی کیتی ڳئی ہوسی۔ اے ریکی توں بغیر کم نہیں تھیندا۔ پوری پلاننگ نال کم تھئے، انہاں پوری ریکی کیتی ہے کہ اس ٹائم گھر دے وچ کون ہے، کون نہیں۔ گھر دا سربراہ تھوڑی دیر واسطے ٻاہر ڳئے، کوئی بازاروں کوئی سودا سلف گھنݨ واسطے، تے انہاں کوں پوری روٹین دا پتہ ہے بھئی کس ٹائم گھر دے وچ کون کون ہے، کون کون نہیں۔ تے اے پورے پلاننگ کیتی ڳئی، ایندی ریکی کیتی ڳئی ہے۔ اگر اے چند ݙیہاڑے پچھاں دی CCTV footage check کیتی ونڄے تاں انشاءاللہ او بندے ٹریس تھی ویسن جیڑھے اے ریکی کریندے پئن۔ اے کوئی مسئلہ کونی۔ انشاءاللہ، انشاءاللہ اے جلد ٹریس تھیسن۔ تے ساݙی تاں دعا ہے انہاں ٹریس تھیوݨا وی چاہیدا ہے۔ کہیں دا وی نقصان ہوئے، چاہے 1 روپے دا ہی ہوئے، تاں بڑی تکلیف تھیندی ہے۔ اگر اے ٹریس نہ کیتے ڳئے تاں خدا نخواستہ، خدا نخواستہ کوئی مزید وݙا نقصان تھیسی۔ اڳے وی سارا ڈیرہ غازی خان دے وچ جیڑھا ہے نا، جیڑھے اے موٹر سائیکلاں دیاں وارداتاں تھیندیاں پئین، اے کوئی تھوڑیاں تاں نہیں تھیندیاں پئیاں، ٻہوں زیادہ تھیندیاں پئین۔ سارے پنجاب دے وچ سب توں زیادہ موٹر سائیکل سنیچنگ دیاں جیڑھیاں وارداتاں ہن، او سارے ضلع ڈیرہ غازی خان دے وچ تھیندیاں پئین۔ اور میکوں ہک دوست ݙسیندا پیا ہئی، اس آکھیا جیڑھے اے 125 وغیرہ، اے جیڑھے اتھوں اے کھس کے گھن ویندن، اے اتھاں پہاڑ تے ویندن، اتھاں ونڄ کے اے سستے دامیں ویچ ݙیندن۔ اور اوہے موٹر سائیکل جیڑھے 125 چوری تھیندن، اے سمگلنگ تے استعمال تھیندن، پروں غیر ملکی سگریٹ، سرف وغیرہ، ڈیزل وغیرہ، اے جیڑھے ہن سمگلنگ دے آئٹم، اے انہاں موٹر سائیکلاں دے اتے او سمگلنگ تھیندی ہے، کیونکہ دشوار گزار رستے ہن، اتھاں گݙیاں وغیرہ نہیں آ سڳدیاں، تاں انہاں موٹر سائیکلاں دے اتے اے کپڑا وغیرہ یہ وہ۔ تے تساں سوشل میڈیا تے شاید ݙٹھے ہی ہوسی کہ اکثر جیڑھا ہے نا، اے 125 سمگلنگ دے وچ استعمال تھیندے کھڑوتن۔ ہݨ جیندے کول موٹر سائیکل کھسیندن، پتہ نہیں او بندہ کتنی یار محنت نال پیسے اکٹھے کر کے او ہک موٹر سائیکل گھندا ہے اپݨی سہولت واسطے۔ اے ظالم درندے آندن، اوندے کول موٹر سائیکل کھس کے لڳے ویندن، کوئی مزاحمت کرے، گولی مار ݙیندن۔ اے ڈکیتی دی مزاحمت دے وچ ساݙے اس وسیب دے کتنے نوجوان انہاں مار ݙتن، کتنے نوجوان شہید تھی ڳئے۔ اتنا افسوس لڳدا ہے جیندا کوئی حد حساب کونی۔ تے اے تاں ہݨ تاں محترمہ مریم نواز صاحبہ، CM Punjab, ہݨ تاں سیف سٹی کیمرے لڳے کھڑوتن، ایکٹیو وی ہن۔ تے اے انہاں کوں وی لازمی چیک کیتا ونڄے۔ تے اے جیڑھے داخلی خارجی رستے ہن، اتھاں انشاءاللہ اے بائیکس ٹریس تھی ویسن، پتہ لڳ ویسی۔ اے انشاءاللہ جیڑھا نقصان تھئے برابر تھی ویسی۔ اللہ پاک ہر مسلمان کوں نقصان توں بچاوے۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے دوستو۔ تے ملسوں انشاءاللہ کل کہیں نویں ویڈیو دے نال۔ مزید ہݨ جیڑھے اے الا سݨدے کھڑوتے وے، اے جیڑھے ٻاہروں اے آ ویندن، اے سݨدے پئے وے نا، اے ویڈیو نہیں بݨاوݨ ݙیندے۔ اے ہر 5 منٹ بعد کوئی نہ کوئی موٹر سائیکل تے آ کے اے کم تھیندا کھڑوتے۔ ویڈیو اتھاں بندہ نہیں بݨا سڳدا۔ ہر 5 منٹ بعد کوئی نہ کوئی آ ویسی، کنوں قلفیاں آلا آ ویسی، کنوں اے آ ویسن۔ اے وی غریب آدمی مزدوری کریندے ودن، انہاں کوں آکھ کجھ نہیں سڳدے۔ ہر بندہ جیڑھا نا اپݨی مزدوری دے چکر وچ ودا ہے۔ ملسوں وت انشاءاللہ کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔